haine que j'aimais. Au début, on a commencé par une action citoyenne. C'était la première édition de la campagne de sensibilisation contre le cancer du sein Talk and Walk Pink. Mais maintenant, on est ASBL, qui est Kaizen Life, qui est situé à Bruxelles. في الحقيقة أنا رئيسة جمعية إسبوار سوريا يعني أمل وابتسام وبما أن الاسم ديالي كربط الأمل أمل كبير باللي أن نقدر نلقاو الحلول لهاد الأمراض السرطان إن شاء الله مع الوقت ومع لي ريشيرش ونضافت الأخت خديجة ومن بعد الإخوان كلهم جمعويين وكلهم على مستوى راقي وعالي وبعد معنا ما نساوش هي القضية كتم الكونسير سرطان الثدي وهي معروفة على أن القضية كتخص المرأة ولكن معنا إخوان رجال هم راهم غيتكلموا على نفسهم بلا ما نتكلم عليهم أنا كيدعمونا وواقفين مورانا وعاطينا الفيسيل لأن هذه واحد البادرة أنا كنعتبرها مهمة ولازم يكون فيها واحد تحسيس على مستوى ولازم كل شيء يشارك فيها وكنطلب من الإخوات كليتهم لأن كل واحد فينا عندنا في عائلة مثل واحد بالكونسير أو واحد عنده كونسير عارفين شنو هي المشكلة الكبيرة ديال هذا الكونسير فكنطلب من الإخوان يعني إلى حضروا من مصلحتهم اولا غادي يعرفوا شنو هي الكونسير اولا كلشي ما كيعرفش شنو الكونسير كيجبر الله غير حاجه سهله وكاينين الناس بعض الناس ملي كيعملوا العمليه ديال الكونسير كيجبرهم الله انتهى الامر يعني خلاص انا زولت الثدي ولا زولت حاجه اخرى ما بقاش المرض لا هنا كنقول انا بلي ان كيخص المتابعه لان باش ما يكونش الكونسير جينيراليزي بعد العمليه لازم تكون متابعه وانا كنشكر الاخت خديجه والاخوان كلهم اللي في هذه البادره هذه كلهم بلا ما نستقصي حتى شي واحد وبلا ما نجبد اسم حتى شي حد باش ما ننساش شي حد ويطرلو مني كنشكرهم بزاف لانهم كلهم صابوا لان هذه البادره مهمه وكلهم عاطين من وقتهم وسامحين في ولادهم وكيجريو وكنشكر الاخت خديجه لان عندها واحد الفيلم ليا غادا تشرح للناس شنو هي المتابعه للكونسير وغنخلي اخت خديجه تزيد تكمل ديالها وباقي ما يتقال دونك الحمله هي غتكون ان شاء الله يوم 22 فبراير فيها غادي يكونوا غتكون واحد لا كونفرنس دونك هاد لا كونفرنس غيكون فيها بزاف ديال الدكاتره اللي هما معروفين على الصعيد البلجيكي وعلى الصعيد البروكسيلي اذا بغينا نقولوها بهذه الطريقه هذه دونك من بينهم اولهم غتكون دكتور بيرغيت كارلي وهي الرئيسه ديال كلينيك دو سان سيزار دو باب سان بيير سي اش او سان بيير بروكسل اي بوي كاينه دكتور بروفيسور بلوتو بروفيسور فو ريسبكتي لي ابيلاسيون دونك بروفيسور فاندنبروك كي اي اون غراند راديولوج اي ترافاي ا لوبيتال سان لوك اوسي Kaina Marie-Claire Rames et elle donnait, c'est une conférencière et elle donnait des cours à l'université de Dijon. Elle va venir surtout parler de la nutrition et la prévention primaire. En plus de ça, donc il y a une infirmière de coordination, Soumia, qui travaille à l'hôpital Saint-Pierre. Had la conférence Hadi Ratkoun, on va parler surtout de la en commençant par la phase de prévention jusqu'à la phase de soins. C'est pour ça qu'on est venu pour vraiment parler de toutes les étapes de la maladie du cancer du sein. Donc, partant de la prévention primaire, prévention secondaire, jusqu'à la phase du soin. Voilà. En fait, cet événement, d'abord, moi personnellement, je suis passée par cette expérience. Et je me rappelle très très bien le jour quand j'ai eu la nouvelle que j'ai eu un cancer du sein. Je connaissais rien du tout de cette maladie, donc absolument pas. Et donc je me suis dit pourquoi pas. Il faut informer les gens. Comme ça, ils tombent pas dans la même erreur que moi. J'étais sans information. Et surtout que nous, on vit dans un milieu où cette problématique est taboue. Et pas beaucoup de gens parlent de ça. Donc, l'awel, houa tahsis nas, bach n'arfouhum, chna hiya had la maladie, comment elle évolue cette maladie,
comment on peut arriver même à la phase de soins de cette maladie et quelles sont les procédures qu'on peut prendre pour soigner cette maladie. On va faire une récolte de ce qui reste, une partie de l'argent qui sera récolté pour faire bénéficier des malades qui se trouvent au Maroc pour cette maladie. Donc, l'événement de la campagne Talk and Walk Pink aura lieu le 22 février à la salle communale de Molenbeek, la salle Sippelberg, à avenue de Sippelberg numéro 1 à Molenbeek. هي ان هذه الحمله راه المهم مهمه جدا وضروري الحضور لانها كتمس كنتك تمس اختك تمس يمك تمس المراه وتمس الراجل يعني ماشي مختصين احنا غير النساء احنا كنتكلموا على محاربه السرطان بحد ذاته بكل النوعيه ديالو واللي قلت في الاول على ان كاينه واحد الاخت مغربيه خدامه في السرير هي اللي غتكون باش تفهم النساء ما بعد العمليه وهي البديله كلها كتكلم ما قبل العمليه ما قبل مرض السرطان ووسط مرض السرطان وبعد مرض السرطان